Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Dans cette vidéo, on va commencer notre cours de la comptabilité générale, donc quatrième chapitre, les emballages. Tout d'abord, ce cours de comptabilité des emballages est fait partie du cours de la comptabilité générale. Plus précisément, elle est inclue dans la partie des factures que déjà nous avons vu les précédentes vidéos. Durant ce cours, l'étudiant va étudier les différents types de comptabilisation des emballages sous ces différentes formes. Alors, tout simplement ici, donc les emballages, ce sont des éléments de majoration ou bien ce sont des éléments additifs de la facture d'OA. Nous avons vu la première majoration de TVA et la deuxième majoration, c'est le transport. Dans cette vidéo, donc, on va voir la troisième majoration sur les factures ou bien le troisième élément donc les éléments additifs de la facture d'eau. Donc, on commence par introduction générale sur les emballages. Tout d'abord, donc l'emballage, les emballages sont définis comme des objets destinés à contenir les produits ou marchandises et livrés à la clientèle en même temps que leur contenu. Donc tout simplement ici, donc بالنسبة يعني les emballages عبارة عن واحد الغلاف أو واحد الماتيريال كيحتوي لي على المنتوج وكيحمي لي كذلك هذا المنتوج والسلعة ديالي. دونك هنا تو سامبلومون باغ اكزومبل كيكون عندنا يا اما واحد الكرتونه، يعني مثلا الا شريتي شي حاجه كتلقى فيها واحد الكارطون، اولا باغ اكزومبل مشيتي لماكدونالد غتلقى فيها واحد الغلاف على هذوك لي برودوي، اولا باغ اكزومبل غيكون عندنا سو فورم ديال بوتاي دو فير، مثلا كنلقى باغ اكزومبل بغيتي تشري القهوه هذاك بتشري مناضه اولا بتشري باغ اكزومبل بالنسبه يعني لي جو اكسيتيرا. دونك هادو كيكون عندنا فواحد القراعي تا هما كيتسموا اغلفه. اولا مثلا كاين عندنا البوطه، دونك البوطه الا باغي تقداها راه كتكون عندنا الغلاف ديالها يعني واحد القرعه ديال البوطه. اولا باغ اكزومبل كاين عندنا واحد الغلاف ديال مثلا الا بتقدا البيض اكسيتيرا، دونك كيكون عندنا واحد الغلاف يعني كيكون فيه كتحط فيه البيض، اولا باغ اكزومبل ديال حك السرديل اولا المعلبات اكسيتيرا. اي اون بليس دونك كاين عندنا مثلا سيتيرنا بحال باغي نجيبو يعني مثلا ديال لي بترول اكسيتيرا، دونك بالنسبه للشركات اولا الحليب اولا دونك بالنسبه للمحاليل المائيه اكسيتيرا. دونك هنا كنستعملوا يعني واحد سيتيرنا ديال الماء اولا ديال المحاليل اكسيتيرا. دونك هادو سو سون دي emballages. Alors, donc, tout simplement, les emballages, ils s'appellent tout simplement, ce sont des emballages commerciaux. Donc, destinés à contenir les produits ou marchandises et livrés à la clientèle en même temps que leur contenu. Donc, هنا كنستعملوا tout simplement هاد les emballages على أساس أننا يعني باش نوصلوا داك البرودوي ولا المارشانديز في أمان، وكذلك نحميوه من العالم الخارجي ديالو أولا من لو كليما اكسيتيرا. دونك هنا سو سون دي زومبالاج. دونك هذا هو بالنسبة للتعريف يعني بصفة عامة ديال لي زومبالاج. دونك on passe le premier donc le premier rubrique, c'est ce qu'on appelle les types des emballages. Bien sûr, nous avons vu donc la première partie, c'est ce qu'on appelle donc les emballages. Bien sûr هنا شفنا يعني plusieurs types des emballages. كاين عندنا بزاف ديال الانواع على حساب الصور اللي كاينين عندنا دابا. دونك هنا راه كيكون عندنا كل صوره كيختلفوا يعني في المحتوى ديالو وكذلك لا ناتور ديال لي زومبالاج. دونك بالنسبه bien sûr ici, donc les emballages sont classés en fonction de leur nature et de leur destination. De leur nature et de leur destination. دونك هنا على حسب طبيعه داك المنتوج اللي كنديروا فيه هذاك l'emballage. دونك هنا كاين عندنا bien sûr il existe les emballages non identifiables et non récupérables. Non parlons alors d'emballage perdu.
Donc tout simplement ce sont des emballages non récupérables يعني غير مسترجعة ou bien ce qu'on appelle non identifiable. Par exemple ملي كتمشي تقدا واحد لومبالاج يعني مثلا يعني تقديت واحد البرودوي مثلا في ماكدونالد اكسيتيرا دونك هنا كاين عندنا بعض الاغلفه يعني الغير مسترجعه او يعني كتكون عندنا يعني كيتم الاتلاف ديالها مباشره بعد استهلاك ذلك المنتوج. Et en plus, donc, il y a ce qu'on appelle les récupérables ou bien les emballages récupérables identifiables et en plus les emballages récupérables non identifiables et en plus ce qu'on appelle les emballages avec usage mixte ou bien les emballages à usage mixte, récupérables ou bien يعني, identifiables et non identifiables. Alors tout simplement ici, donc on va voir en détail chaque type des emballages. Parmi les quatre types principaux des emballages, on passe donc le premier type des emballages, c'est ce qu'on appelle les emballages récupérables. Alors, donc les emballages récupérables, ce sont des emballages qui peuvent être utilisés plusieurs fois de suite. Parmi ces emballages, on distingue deux types d'emballages, ce qu'on appelle les emballages récupérables identifiables et les emballages récupérables non identifiables. Par exemple, donc déjà nous avons vu par exemple ici, donc la définition générale des emballages, on a par exemple ici سيتيرنا ou القرعة etc. دونك هنا بالنسبه للسيتيرنا اللي كنجيبو فيها واحد لو برودوي اكسيتيرا دونك هنا كيتسموا عندنا تو سامبلومون يعني كونتونير او بيان لي باريل. دونك هنا كيكون عندنا سو سون دي زومبالاج ريكوبيرابل ايدونتيفيابل. باغ كونطخ بالنسبه يعني القراعي ديال المناضه اكسيتيرا دونك هادو سو سون دي بوتيي اون فير او بيان لي بوتيي دو غاز اكسيتيرا دونك هادو سو سون دي زومبالاج ريكوبيرابل نون ايدونتيفيابل. دونك شنو الفرق بيناتهم هو انه ذاك ريكوبيرابل ايدونتيفيابل دونك هنا كيكون عندنا فيهم واحد الحاويات ولا البراميل اللي كنجمعوا فيهم واحد لي برودوي او المحاليل اكسيتيرا. دونك هنا كيكون عندنا فيهم خاصه يعني بالمحاليل او لا يعني كتكون عندنا لي غروند كونتيتي. هنا كيشريو بهم الشركات بيان سور هاد الشركات هما اللي كيشريو لينا واحد المارشانديز ولا البرودوي على شكل ديال المحاليل او لا على شكل ديال يعني مثلا ليكيد وكنديروهم في واحد الحاويه او لا واحد البرميل كبير كنجمعوه كنديو بهم بالنسبه للشركات. دونك هادو سو سون دي زومبالاج ريكوبيرابل ايدونتيفيابل. Donc pour les emballages récupérables non identifiables, ce sont des emballages non reconnaissables unité par unité. Par exemple, avec les bouteilles en verre, les bouteilles de gaz, etc. مثلا ملي قلنا حنا بالنسبه لي زومبالاج ريكوبيرابل ايدونتيفيابل يعني كنجيبوا واحد السيتيرنا كبيره ديال الغاز كنفرقوها كدوها الشركه كنفرقوها على حساب لي بوتوي دو غاز يعني دوك القراعي ديال البوطه ديال الغاز. دونك حنا كنجيبوا في الاول سيتيرنا فيها الغاز كتسمى عندنا هذاك لي زومبالاج ريكوبيرابل ايدونتيفيابل. ولكن ملي كنديروها في القراعي ديال الغاز هذوك القراعي ديال الغاز كيتسموا عندنا سو سون دي زومبالاج ريكوبيرابل نون ايدونتيفيابل. باغ اكزومبل بالنسبه يعني المناضه ولا كوكاكولا كيكون واحد السيتيرنا كبيره كتجيبو يعني كيجيبوهم بالنسبه يعني مثلا في يعني من الشركات الكبار كيديوهم للشركات او لا لي فيليال يعني الفروع ديالها باش كيديروهم في يعني كيديروهم في لي بوتوي دو فير اون فير. دونك يحطوهم مثلا هنا كيديروهم يعني في البوتوي اون فير ديال المناضه مثلا ديال كوكا هواي اكسيتيرا كيقسموهم. يعني ملي كنجيب واحد لا غرون كونتيتي في واحد البرميل او لا في واحد الحاويه هذا كيتسمى عندنا لومبالاج ريكوبيرابل ايدونتيفيابل. ملي كنديروهم في القراعي ديالهم باش نبيعوهم للكليون unité par unité donc il s'appelle tout simplement les emballages récupérables non identifiables. Ok, on passe le deuxième emballage, c'est ce qu'on appelle les emballages perdus. Donc les emballages perdus. Alors بالنسبه les emballages perdus. Donc les emballages perdus, donc perdus, ce sont des emballages non récupérables ou bien de faible valeur. Par exemple, les sacs en plastique ou bien papier d'emballage ou sont indissociables de la marchandise qui contient boîte de conserve, etc. Par exemple, ملي كنمشيو لماكدونالد كنشريو واحد البرودوي ديالهم marchandise او لا واحد ساندويش
هذاك الساندويتش كيعطيونا واحد الغلاف داير به. هذاك الغلاف داير به ملي كناكل انا الساندويتش كنرميه في الزبل. دونك هنا كيتسمى عندنا سي ان امبالاج بيردو، يعني كيتسمى عندنا هو غلاف يعني يتم اتلافه، يعني غير قابل للاستعمال مرة أخرى. او مثلا ملي كنشريو الفانيد او كنشريو باغ اكزومبل بالنسبه للادويه كنشريو باغ اكزومبل لي يعني سكون ابل يعني لي زومبالاج نون ريكوبيرابل اكسيتيرا. دونك هادو سو سون دي زومبالاج perdus, sachant que bien sûr leur prix est intégré dans le prix de vente de marchandises vendues. مثلا هذوك لي زومبالاج اللي كنشريو بهم، مثلا كنشريو واحد قرعه ديال الزيت. دونك قرعه ديال الزيت سو سون دي زومبالاج بيردو. علاش؟ لانه ملي كتشري مثلا قرعه ديال الزيت من الحانوت كتستعملها كترمي هذيك القرعه ديال الزيت، ولكن الثمن ديال هذاك لومبالاج بيردو راه كيكون عندنا داخل في الثمن ديال البرودوي. Donc, et en plus, donc, pouvant être stockés et entrant dans le cycle d'exploitation de l'entreprise. Donc, هنا ممكن شركة، donc هنا كتقول لهم peuvent être stockés et entrant dans le cycle d'exploitation de l'entreprise. donc ممكن الشركة أن دير لي الستوكاج ديالو كيدخل لينا في الإنتاجية وكذلك يعني ديال الشركة. يعني ممكن الشركة أنها هي اللي كتكون كتصيبو أو لا كتشري من دي زوتر سوسيتي، لأنه كاينة بالنسبة للعالم العربي شركة اللي كتمول لنا كاع الشركات المغربية أو الشركات ديال العالم العربي كاينة يعني خاصة في السعودية ديال لي زومبالاج. Et en plus, donc, leur acquisition est une charge à enregistrer dans le compte. Donc, هنا بالنسبة في حالتي اللي شرينا هاد لي زومبالاج بيردو، مثلا الشركة شرات هاد لي زومبالاج بيردو من عند شركة أخرى أو لا صيباتهم في الشركة ديالها. دونك هنا راه كندخلو دونك هادوك لي شارج لي لي زومبالاج بيردو في واحد لو كونت كيتسمى عندنا يعني امبالاج بيردو. دونك راه كاين عندنا في 61 231 61 231 راه كاين عندنا في لي شارج. دونك بالنسبه يعني سي سكون ابل اشا نو اشا دو ماتيري فورنيتور نون ستوكابل. دونك راه كاين عندنا في 612 في لاباج 18. دونك راه عندنا فيها هاد لو كونت ديال يعني les emballages perdus. Alors, donc on passe le dernier type des emballages. Donc on a ce qu'on appelle les emballages à usage mixte. Ils concernent les emballages non identifiables mais pouvant être vendus. Donc elles concernent les emballages non identifiables mais pouvant être vendus, prêtés ou consignés ou clients. مثلا هذا usage mixte. مثلا ملي قلنا حنا كاينين القراعي ديال المناضه. دونك القراعي ديال المناضه سو سون دي زومبالاج ريكوبيرابل نون ايدونتيفيابل، ولكن ملي كتمشي عند مول الحانوت كيقول لك اعطيني. مثلا كتمشي عنده كتقول له يا اما تجيب لي القرعه ديال المناضه يا اما تعطيني واحد الكونسين ديالها واحد الثمن ديال هذاك القرعه باش ما تردها ليا، او لا كيحسب عليك الثمن ديال القرعه. هذا كيتسمى عندنا سي لومبالاج ا يوزاج ميكس. او لا القرعه مثلا ديال الغاز ديال البوطه. دونك يا اما كتمشي تدي انت خاصك ضروري تدي البوطه ليه هو كيعطيك البوطه، او لا كتعطيه واحد الثمن ديال هذاك البوطه حتى تردها ليه ملي تسالي بها، او لا غادي يبيع لك ديك البوطه الثمن ديال البوطه بوحدو والثمن ديالو. Alors tout simplement ici, donc ces emballages peuvent s'enregistrer s'il y a consignation dans le compte. Donc مثلا انا مشيت يعني شريت هذاك البوطه ديال الغاز، مثلا انا شريتها او لا عطيته واحد لا سوم دارجون يعني كوم غارونتي. دونك ملي كنعطيه لا غارونتي او اللي شريتها كنديرها في واحد الكونت. دونك كيتسمى عندنا اشا ستوكي امبالاج ا يوزاج ميكس. دونك هنا كندخلوها اشا ستوكي امبالاج ا يوزاج ميكس. دونك هذا بالنسبه يعني لو كونت سي 612. دونك هنا راه كاين ماشي صفر 612 و 67. Donc, هادو بالنسبة les différents types des emballages. Alors, on passe la partie de ce qu'on appelle le prix des emballages commerciaux récupérables. Alors, tout simplement ici, les emballages prêtés ne donnent lieu à aucune écriture comptable. La sortie d'emballage est enregistrée sur un livre d'ordre. Cependant, si l'emballage prêté n'est pas restitué dans les délais prévus, il faut régulariser. S'il s'agit d'emballage récupérable identifiable,
le non-retour est assimilé à une session démobilisation sortie démobilisation. دونك هنا بالنسبه لي بري دي زومبالاج كوميرسيو ريكوبيرابل. مثلا واحد السيد عطيتونا واحد لومبالاج على شكل ديال سلف سلفتهم ليه. دونك هنا يعني كيكون عندنا في l'enregistrement ne donne lieu à aucune écriture comptable. دونك لا سورتي دومبالاج اي انregistré. مثلا انا في حالتي اللي عطيته غير كريدي ولكن ملي غادي نبيعهم لي خصني ندير لهم l'enregistrement comptable. Donc s'il s'agit d'emballage récupérable non identifiable, c'est une vente de produits accessoires. دونك الا كان عندنا مثلا ستيرنا سلفتهم ليه دونك هنا كتسمع عندنا البري، ولكن في حالتي ما بقاش بيردهم ليا يعني شراهم ديفينيتيفمون دونك هنا غندخلهم في لونجسترومون. في حاله الا غير سلفتهم ليه ما كندخلهمش لونجسترومون. ولكن الا كانوا عندنا سو فورم دي زومبالاج ريكوبيرابل نون ايدونتيفيابل سي اون فونت دو برودوي اكسيسوار. دونك هنا مثلا ملي كندير انا القرعه ديال المناضه ولا شي حاجه راه ملي كنعطيها ليه وكيعطيني فلوس راه بحال بعت ليه، يعني بالتالي هنا ما كيبقاش عندنا لا ريكوبيراسيون ديال داك لي زومبالاج، وانما خصني ندخل الثمن ديالو في هذاك البرودوي او لا في لو بري دو برودوي. دونك تو سامبلومون ايسي اون يوتيليز دو كونت. كاين عندنا في الديبي توجور الا باغي نديرو لي بري مثلا درت القرض يعني لما غادي نبيع او لما غادي نعطي هذاك لومبالاج غنعطيهم للكليون. دونك توجور اون ديبيت لو كليون اي اون كريديت واحد لو كونت ديال اوتر فونت دو برودوي اكسيسوار. علاش؟ لانه الشركه داك مول الحانوت ملي كتمشي تاخذ عنده مناضه هو ما كيبقاش عارف واش غادي ترد ليه داك القرعه ولا ما غتردهاش، وبالتالي هو كيحسبها انه باع. دونك ملي غيبيعها راه هذاك غير عمل ثانوي، وبالتالي كيكون عندنا في اوتر كونت ديال اوتر فونت دو برودوي اكسيسوار. دونك بحال باع لينا فونت دو دي زومبالاج، ولكن هنايا كيكون عندنا ممكن تردهم ليه ولا لا، وبالتالي كندخلوهم في اوتر فونت دو برودوي اكسيسوار اي اون ديبيت بيان سور لي كليون. علاش؟ لانني عطيتهم لي سو فورم ديال لي بري سلف، وبالتالي يعني باقي ما خلصنيش فيهم، وكندير بيان سور لو كليون في الكونت يعني في ديبي. Donc on passe la troisième partie, c'est ce qu'on appelle la consignation des emballages récupérables. La consignation des emballages récupérables. Donc consigner, tout simplement consigner un emballage, c'est le prêter à un client en contrepartie d'une somme d'argent déposée comme garantie. دونك هنا الكونسينياسيون هو لا غارونتي. مثلا ملي كتمشي عند مول الحانوت خديتي من عنده مناضه كيقول لك عطيني الكارونتي ديال الورق ديال هذيك القرعه. هنا كتسمع عندنا سي لا كونسينياسيون دي زومبالاج ريكوبيرابل او بيان لا غارونتي دي زومبالاج ريكوبيرابل. Cette somme ne sera remboursée au client qu'après la restitution de l'emballage prêté dans un délai normal et en bon état. Donc هنا tout simplement بالنسبه هاد غارونتي يعني ما كتسماش لينا انه يعني غتاخذ ديفينيتيفمون هذاك الثمن الا في حاله الا ما بقاش رد لك هذاك لومبالاج او لا تعطل عليك عاد هذوك الفلوس كتدخلهم انك شديتي الفلوس ديال هذيك لا كونتربارتي دو لا كونسينياسيون. Donc on peut dire que la consignation des emballages donne naissance à une dette de fournisseur vis-à-vis du client. يعني هنا كتسمع عندنا بحال هذاك السيد مول يعني باغ اكزومبل هذاك اللي شرا من عندك راه عطاك واحد لافونس او لا عطاك واحد لو ديت. يعني هنا كتسناه من هو الا جاب لك داك لومبالاج كترد ليه الفلوس ديالو، يعني هو بحال كيكون عندنا واحد لو ديت دو فورنيسور فيزافي او كليون. بيان سور داك ديال مول الحانوت كيتسمى عندنا بحال الكليان ديال هذاك السيد اللي عطاه هذيك الكارونتي. Donc la consignation est généralement exprimée sans TVA. Donc هنا ما كتدخلش عندنا فيه لا TVA. Le premier cas par exemple واحد exercice, le fournisseur Osama adresse à son client jihad la facture etc. Donc هنا tout simplement bien sûr on va voir يعني des exercices en détail يعني pour chaque partie. Donc on passe يعني deuxième, donc بالنسبة la deuxième vidéo on va voir bien sûr des exercices détaillés. Alors donc, n'est-ce pas, la dernière partie, c'est ce qu'on appelle donc la restitution des emballages consignés. Au moment de la reprise des emballages consignés par le fournisseur, deux cas de figure peuvent se présenter. Donc, maintenant, donc le prix de reprise égale le prix de consignation, ou bien le prix de reprise inférieur à le prix de consignation. Maintenant, هذاك السيد قلنا حنا عطانا واحد garantie. عطا غارانتي مثلا ديال 10 دراهم او 40 ريال ديال المناضه. يعني هذاك السيد
انت الا باغي ترد هذاك لومبالاج ديالك، يا اما غترد ليه فلوسه يعني غيولي عندنا نفس الثمن، مثلا عطاك 2 دراهم غتعطيه 2 دراهم، او لا كيكون عندنا لو بري دو كونسونياسيون كبر من لو بري ديال غوبريز، مثلا تعطل عليك انت شديتي من عنده 2 دراهم كترد ليه غير 30 ريال او لا درهم ونص، وبالتالي هنا كيتسمى عندنا سي لو بري دو غوبريز انفيريور على لو بري دو كونسينياسيون، يعني ثمن الاسترجاع كيكون عندنا صغر من الثمن ديال الغارانتي، او لا الثمن ديال الاسترجاع كيكون عندنا كيساوي الثمن ديال الغارانتي. Donc, lorsque un client rentre dans un délai normal et en bon état, les emballages consignés au fournisseur, ce dernier lui rembourse en principal le montant de la destination, c'est-à-dire une annulation de la dette relative à la consignation chez les écritures de fournisseurs. Alors tout d'abord ici, donc قلنا احنا بالنسبة للسيد يعني مثلا شي واحد مشيتي شريتي من عنده البوطة، دونك هذيك البوطه الا شديتيها مثلا قلتي ليه يعني قال لك حتى نساليها كتسالي لي يعني البوطه غادي نشريها من عندك عامره من تسالي غنرد لك لومبالاج، دونك هنا كتقول ليه مثلا اعطيني الكارونتي مثلا 20 درهم، دونك هذاك ملي غادي يرد لك هذاك لومبالاج، دونك ممكن انك ترد ليه 20 درهم ديالو. هنا كيتسمى عندنا لو بري دو ريبريز ايكال لو بري دو كونسينياسيون، يعني الاسترجاع كيساوي لينا الثمن يعني ديال كارونتي، او لا كتقول لي فوالا راه تعطيتيني 20 درهم غنقص لك 5 دراهم ديال هاد ليوتيليزاسيون دو سي زومبالاج، وبالتالي هنا كيكون عندنا الثمن اللي غتعطي غير 300 درهم باغ هو عطاك 400 ولكن غترد لي غير 300، علاش؟ لانك عطيتي واحد لا ديوغي. هنا كيتسمى عندنا سي لو بري دو ريبريز انفيريور ا لو بري دو كونسينياسيون. اوكي دونك بالنسبه لا ديرنيير بارتي سي سكون ابل لو نون روتور دي زومبالاج كونسيني. قلنا يعني في الحاله الاولى في حاله لا دونك مثلا رد لينا هذاك باغ اكزومبل لا ريستيتيسيون ديال لي زومبالاج، يعني في حاله الا باغي يردهم لينا رد لينا لومبالاج اللي عطيناه. دابا هنا في حاله الاخرى يعني في حاله الا بعت ليه ولكن ما بقاش رد ليا هذيك لي زومبالاج. Alors tout simplement ici, c'est ce qu'on appelle les emballages consignés peuvent ne pas être retournés par le client dans les délais prévus et ce pour plusieurs raisons: conservation volontaire, oubli, destruction, etc. مثلا هذاك السيد عطيتيه واحد لي زومبالاج ولكن ما ردهمش ليك، مثلا يا اما يعني توضروا ليه او لا خسروا ليه او لا وقع فيهم شي مشكل etc. Donc هنا dans ce cas le fournisseur considérait que les emballages sont vendus et adressés à une facture doit à son client. يعني مثلا واحد السيد عطاك البوطه ولكن ما بقيتيش رديتيها ليه، ممكن انها خسرات ليه ولا توضرات ليه ولا شفرها ليه شي واحد، دونك هنا خاصك دير بحال بعتي ليه داك لومبالاج، خاصك تخلص من عنده من هذوك لي زومبالاج. Donc la consignation se transforme en vente d'emballage. Donc هنا كيكون عندنا مثلا هاد السيد يعني خصك تعطيه واحد الفاتوره ديال انك بعتي ليه هذوك لي زومبالاج، علاش؟ لانه ما بقاش عنده اكسترا. دونك هادو بالنسبه يعني لو نون روتور دي زومبالاج. دونك tout d'abord donc بالنسبه à la première ou bien la deuxième séance ou bien la deuxième vidéo, donc on va voir des exemples pour chaque partie des emballages et en plus chaque type des emballages. Bien sûr, on va voir des exemples, etc. Alors, donc, dans cette partie, donc, on a un exemple. Par exemple, donc, le client ne restitue que 30 bouteilles qui lui sont reprises à 240. Ces bouteilles restantes sont conservées par le client, 3 détruites et 3 conservées. الشركه هنايا قال لك واحد السيد شركه اشترات باعت لواحد الكليان 36 كانت باعت ليه 36 قرعه ولكن ردات لي غير 30 قرعه، وهاد 30 قرعه الثمن ديال كل قرعه 240 درهم، بحيث ان هاد 6 القراعي اللي مشاو قال لك 3 خسروا و3 بغى يخليهم هو بيشريهم هو. دونك هذا هو كيتسمى عندنا نو روتور، يا اما غادي يخسروا ليه يا اما يعني غادي يشريهم هو، غيدخلهم في يعني في لي زاشا دومبالاج ديالو هو اكسترا. Donc, كنتمنى انكم تكونوا فهمتوا هاد les informations générales sur les emballages. Donc à partir de la vidéo prochaine inchallah, donc غنشوفوا des exercices appliqués, donc au minimum 4 exercices pour chaque type des emballages et en plus les différents les différentes significations des opérations bien des opérations appliquées sur les emballages. Wassalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.